ماشاءاللہ، اساں جیڑھا نا سخی سرور دربار دے اتے ڳئے ودے ہیں، فی الحال ڄلدے پئے ہیں، دربار تے زیارت کریندے ہیں، تہاکوں سارا نظام ماحول ݙکھلیندے ہیں۔ فی الحال اساں ویندے پئے ہیں زیارت کرݨ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے ݙیکھاں اساں اندروں پئے ڳئے ہیں۔ اے تساں ݙیہدے پئے ہو، ماشاءاللہ ماحول ݙیکھسو۔ ماشاءاللہ اساں سخی سرور دربار دے وچ کھڑے ہیں، ماشاءاللہ اتھاں ویڈیو شیڈیو بݨیندے پئے، ماشاءاللہ زیارت کریندے ہیں۔ تے ہر بندہ اپݨا مطلب زیارت کرݨ آندا پئے، تے کوئی آندا پئے تے کوئی ویندا پئے، کوئی سیلفیاں چھکیندا پئے تے کوئی کیا کریندا پئے، ݙیہدے پئے ہو تساں سارے ماحول ہے اتھاں۔ ماشاءاللہ اتھاں اندروں نظام ماشاءاللہ خوبصورت ہے ٻہوں سارا۔ اے تساں ݙیہدے پئے ہو میرے ساتھی سارے جیڑھے نے اپݨے اپݨے یوٹیوب تے سارے ویڈیو بݨیندے کھڑے۔ ملک اعجاز لڳا کھڑے، حبیب وی ویڈیو بݨیندا پئے، ایݙو شاکر وی ویڈیو بݨیندا پئے، ایݙو سنگت ساتھ سارے کوئی اپݨا سیلفیاں چھکیندا پئے۔ ملک عبدالرحمن تساں تے پہلے بھری کھڑے وے۔ ماشاءاللہ اساں زیارت کر گھدی ہے۔ ایویں اعجاز۔ ہݨ اساں ول واپسی ڄلدے پئے، پچھے ٻاہروں انجوائے کریندے ہیں سارے دوست۔ تے فی الحال اساں اپݨے سوہݨے نبی پاک دی زیارت کر آئے ہیں دربار دے اتے۔ تے انشاءاللہ ہݨ اساں ایہو ڄلدے پئے، ٻاہروں انجوائے کریندے ہیں تے ول اݙہیں تے ڄلدے پئے۔ اتے شاید دوست ویسن پہاڑ تے، میکوں لڳدے چڑھدن، اݙہیں تے ڄلدے پئے اساں ول واپسی۔ فی الحال اساں زیارت کیتی ویندے ہیں تے ہݨ ول واپسی ڄلدے پئے ہیں۔ ہݨ اساں جیڑھا ہے نا دربار کولوں ٻاہروں نکل آئے ہیں تے ول ماشاءاللہ زیارت کر رہے ہیں۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت دربار ہے تے ماحول ماشاءاللہ ٻہوں چنڳا۔ تے ایں ویڈیو دا ول اتھائیں اینڈ کریندے پئے، ولا تہاکوں ملسوں نویں ویڈیو۔